واجہ شفیع محمد۔ ہاں واجہ۔ شے خیر ہے؟ ڈڈے واجہ۔ برابر ہے، تو مرچی سوارگا منی کرا بیا ہو۔ سوارگا تئی کرا ہاں؟ آؤ۔ ہاں، شریں، شریں، گڑا ما ہنو بریں۔ ہنو نا، سوارگ تیار بی پدا بیا نا۔ ہاں، گڑا شریں، من چاگل گونی، چاگل زیراں گوں۔ ان چاگل شکر تو برف پیا پس چاگل میار گوں۔ ہاں، گڑا شریں، من چاگل رسینا کایاں۔ صحیح، من پدا سوارگا بیا۔ شریں، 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 مہربانی، صحیح، سلامت باتے واجہ۔ صحیح، صحیح۔ من چو ڈاڈے۔ شکر الحمدللہ ابا۔ مرچی من ساک دم برتا، من چو ما سبارگا مرچی ادا نا۔ ہاں۔ من شیرا لوٹتا شہرستان، مرچی ما روگاں چاگلا ایر کن کہ اود مردم پدا شہرستانی کلاک برن، اشی اود پریج ہستیں، برف ہستیں، چاگلا ابا۔ اٹیں بگوش ما سبارگا رہوں پدا واپس کائے۔ نہ، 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 مرچی من سبارگا ایر مکنے۔ لوگا حال دے مرچی من نیایا ہو، سبارگا۔ پدا کائے۔ بابا من نیایا نا، پکا آیا۔ او واجہ لوگ دپ کبلیں، پرچی جتگے، پرچی چی لکھتا پرچیا؟ من مذاق کتا؟ ما پرچی لکھاں۔ من زاناں تئی لوگ دپا کدی اتکگاں۔